ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھازىر ئۆزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيەنىڭ ماۋزۇسى مۇنداق. دېموكراتلار پارتىيىسىدىن دۆلەت مەجلىسىنىڭ 64 نەپەر ئەزاسى كوللېكتىپ خەت يېزىپ، پىرېزىدېنت ترامپنىڭ چاۋشيەن مەسىلىسىنى تىنچ يول بىلەن ھەل قىلىشنى تەلەپ قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 25-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. نۆۋەتتە ئامېرىكا دېموكراتلار پارتىيىسىدىن دۆلەت مەجلىسىنىڭ 64 نەپەر ئەزاسى پىرېزىدېنت ترامپقا كوللېكتىپ خەت يېزىپ، ئاۋۋال ھۇجۇم قىلىش شەكلىدە چاۋشيەنگە ھۇجۇم قىلىشقا قارشى تۇرۇپ، چاۋشيەن ھۆكۈمىتى بىلەن بىۋاسىتە سۆھبەت ئۆتكۈزۈشكە ھەيدەكچىلىك قىلدى. ھۇجۇم قىلىش پارلامېنتنىڭ قوشۇلۇشىغا ئېرىشىشى كېرەك. ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ ئەزالىرى ھۆكۈمەتنىڭ چاۋشيەن مەسىلىسىگە تىنچ يول بىلەن ئارىلىشىشىغا ھەيدەكچىلىك قىلدى. بۇ ئىش ئىنتايىن ئاز ئۇچرايدىغان ئىشتۇر. كورېيە مىللەت گېزىتى 5-ئاينىڭ 25-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىنىڭ ئەزاسى جون كونيېرس قاتارلىق 64 نەپەر پارلامېنت ئەزاسى 5-ئاينىڭ 23-كۈنى مۇنداق كۆرسەتتى. 5-ئاينىڭ 23-كۈنى مۇنداق كۆرسەتتى. چاۋشيەن قاتارلىق يادرو دۆلىتىگە ھۇجۇم قىلىشتىن قارار قىلىش تېخىمۇ كۆپ ئويلىنىشنى تەلەپ قىلىدىغان ئىشتۇر. مۇشۇنداق بىئارام بولۇۋاتقان بىر رايونغا بىردەك بولمىغان ۋە قىياس قىلىشقا بولمايدىغان سىياسەتنى يولغا قويۇش تەسەۋۋۇر قىلغىلى بولمايدىغان تالاش-تارتىش ۋە خەتەرگە ئېلىپ كېلىدۇ. خەتتە پىرېزىدېنت ترامپنىڭ چاۋشيەنگە قاراتقان سىياسەتلىرىنىڭ بىنورمال ئۆزگىرىشىنى تەنقىد قىلدى. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ چاۋشيەن بىلەن بىۋاسىتە سۆھبەت ئۆتكۈزۈشىگە ھەيدەكچىلىك قىلىندى ھەمدە ھۆكۈمەتنى ئاگاھلاندۇرۇپ مۇنداق كۆرسەتتى: ئاۋۋال ھۇجۇم قىلىشنىڭ قانداق تەدبىرى بولسۇن، پارلامېنتنىڭ قوشۇلۇشىغا ئېرىشىش كېرەك، دەپ كۆرسىتىلدى. دۆلەت مەجلىسى ئەزالىرى مۇنداق كۆرسەتتى: دۆلەت ئىشلار كاتىپى تىللېرسوننىڭ ئۇسۇلىنى ئۈلگە قىلىپ كۆرسىتىشكە بولىدۇ. پىرېزىدېنت ترامپنىڭ بۇ ئۇسۇلغا ئەمەل قىلىشىغا ھەيدەكچىلىك قىلىمىز. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى رېكس تىللېرسون ئامېرىكىدا AFP قاتارلىق مەتبۇئات مۇخبىرلىرىغا مۇنداق كۆرسەتكەن ئىدى: چاۋشيەن بىلەن بىۋاسىتە سۆزلىشىش ئاقىلانە ئويلىنىشقا تېگىشلىك لايىھەدۇر. چاۋشيەن يېرىم ئارىلى سىياسىتىنىڭ مەقسىتى يېرىم ئارالنى يادروسىزلاشتۇرۇشتۇر. كىم جوڭ ئىن ھاكىمىيىتىنى ئاغدۇرۇش ئەمەس. خەتتە مۇنداق يېزىلدى. خەتتە مۇنداق يېزىلدى: تەنتەنە بىلەن پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىدىن تەلەپ قىلىمەنكى، ئۇرۇش ئاپىتىنىڭ مۇمكىنلىكىنى ئازايتىش كېرەك. ئۇنىڭدىن باشقا خەتتە يەنە مۇنداق كۆرسىتىلدى: ئامېرىكىنىڭ ئۈچىنچى نۆۋەتلىك ھۆكۈمەتلىرىمۇ ھۇجۇم قىلىشنى ئويلاشقان. لېكىن ئۈچ نۆۋەتلىك ھۆكۈمەتلىرىمۇ ھۇجۇم قىلىشنى ئويلاشقان. لېكىن پيۇڭياڭنىڭ قايتارما زەربىسىدىن كېلىدىغان خەتەرلىك ئاقىۋەتنى قوبۇل قىلالماي، ھەربىي ئىشلارنى تاللاشنى بىكار قىلغان. 60 پىرسەنتتىن ئارتۇق ئامېرىكا خەلقىمۇ نۆۋەتتە ھۆكۈمەتنىڭ چاۋشيەن بىلەن سۆھبەت قىلىشنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ئەلۋەتتە، سىز بىلەن بىزمۇ قوللايمىز، ۋەتەندىشىم، چاۋشيەن كورېيە يېرىم ئارىلى مەسىلىسىنى تىنچ يول بىلەن ھەل قىلىشنى قوللايمىز. بۈگۈنلەردىن يەنە بىر خەۋەر كەلدىكى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى سۈزەن تورنتون بېيجىڭدا جىددىي زىيارەتتە بولدى. بۇنى خۇدا خالىسا ئەتە يا ئۆگۈنكى لېكسىيىمىزدە ئاڭلىتىمىز، چاۋشيەن مەسىلىسىگە ئالاقىدار.